السلام عليڪم مهمان سٽي مٺو ارباب هالا موضوع ترتيب ابهم خائي خي ترتيب ابهم خي پاڻي ڏکن مان سک ٿيندا پاڻي پاڻي ڏکن مان سک ٿيندا پاڻي جيسيتائين سک ٿين تيسيتائين ڇا ٿيندا پاڻي ڏکن مان سک ٿيندا پاڻي جيسيتائين سک ٿين تيسيتائين ڇا ٿيندا مرڳو موڳو موڳو نادان اڻڄاڻ عقل ۽ علم ان جي سمجهڻ کان عاجز تيسيتائين صحت طبيعت حال احوال ڇا ٿيندا ڏاڍو بخت کي ياد ڪريون ٿا گهڻو نصيب خوش خوش حال ٿيڻ لاء ڏاڍو بخت کي ياد ڪريون ٿا گهڻو نصيب خوش خوش حال ٿيڻ لاء مهرباني ڪرڻ ٿورو ڪرڻ بخت نصيب ته ياد ڪونه ٿو ڪري خوش خوش حال ڇا ٿيندا پاڻهي ڏکن مان سک ٿيندا پاڻهي جيسيتائين سک ٿين تيسيتائين ڇا ٿيندا موڳو نادان اڻڄاڻ عقل ۽ علم ان جي سمجهڻ کان عاجز تيسيتائين صحت طبيعت حال احوال ڇا ٿيندا نوازش ٿئي ڪا پڌري ظاهر صاف بنا ڪنهن ڊپ خوف جي ته نوازش ٿئي ڪا پڌري ظاهر صاف بنا ڪنهن ڊپ خوف ڀئه جي ته مطمئن ٿجي اعتبار اعتماد ڀروسا انهن جا ڇا ٿيندا پاڻهي ڏکن مان سک ٿيندا پاڻهي جيسين تائين سک ٿين تيسين تائين ڇا ٿيندا موڳو نادان اڻڄاڻ عقل ۽ علم ان جي سمجهڻ کان عاجز تيسين تائين صحت طبيعت حال احوال ڇا ٿيندا جهڙو حال حبيبان تهڙو پيش پريان جهڙي اهڙي سچي ڳالهه جهڙو حال حبيبان تهڙي جهڙو حال حبيبان تهڙو پيش پريان جهڙي اهڙي ڳالهه سچي سمجهڻ مشڪل آهي ڀاڳ نصيب جي نوازش ٿئي ڀاڳ نصيب جي نوازش ٿئي ته ڇا ٿيندا پاڻهي ڏکن مان سک ٿيندا پاڻهي جيسيتائين سک ٿين تيسيتائين ڇا ٿيندا موڳو نادان اڻڄاڻ عقل ۽ علم ان جي سمجهڻ کان عاجز تيسيتائين صحت طبيعت حال احوال ڇا ٿيندا يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو زمين آسمان جي برن آفتن کان بچاء پنهنجي پناهه ۾ رک حفظ امان ۾ اول آخر ظاهر باطن صحت همت ڏي توفيق ڏي عطا ڪر صحت تندرستي عطا ڪر خوش خوشحال ڪر يا الله يا غفور شڪور يا تواب ستار يا غفار ڀاڳ ڀلو ڪر ڀلو ڀلايون ته ڀلا ٿيندا پاڻهي ڏکن مان سک ٿيندا پاڻهي جيسيتائين سک ٿين تيسيتائين ڇا ٿيندا موڳو نادان اڻڄاڻ عقل ۽ علم ان جي سمجهڻ کان عاجز تيسيتائين صحت طبيعت حال احوال ڇا ٿيندا يا ڪريم ڪرم ڪر يا رحيم رحم ڪر واهه ڪنهن خوب چيو آهي همٿ بنڊو ڪنڊو آهي مدد خدا کان گهرندو آهي همٿ بنڊو ڪنڊو آهي مدد خدا کان گهرندو آهي اهو ئي خوابن جي سانڀيان ماڻيندو آ جن جي حقيقتن تي ڀروسو ڪون ۽ مطمئن هوندو آهي واهه ڪنهن خوب چيو آ همٿ بنڌو ڪندو آهي مدد خدا کان گهرندو آهي اهو ئي خوابن جي ساڀيان ماڻيندو آهي جن جي حقيقتن تي پرسڪون ۽ مطمئن هوندو آهي بيشمار تڪليفن ۽ اذيتن سان گڏوگڏ بيشمار تڪليفن ۽ اذيتن سان گڏوگڏ ڪي دلڪش ۽ من موهيندڙ منظر نظر اچن ٿا. بيشمار تڪليفن ۽ اذيتن سان گڏوگڏ ڪي دلڪش ۽ من موهيندڙ منظر نظر اچن ٿا. اهو قدرت جو ڪرشمو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. همٿ بندو ڪندو آهي، مدد خدا کان گهرندو آهي. اهو ئي خوابن جي ساڀيان ماڻيندو آهي، جن جي حقيقتن تي پرسڪون ۽ مطمئن هوندو آهي. تعليم جتي به پهتي آهي، اتي ڀلائي ترقيء جو موقعو مليو آهي. تعليم جتي به پهتي آهي، اتي ڀلائي ترقيء جو موقعو مليو آهي، حيثيت ۽ صلاحيت کي مڃرايو آهي، انهن قابليت جو ثبوت ڏنو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، همٿ بندو ڪندو آهي، مدد خدا کان گهرندو آهي، اهو ئي خوابن جي ساڀيان ماڻيندو آهي، جن جي حقيقتن تي پرسڪون ۽ مطمئن هوندو آهي. پنهنجو نمايان ڪردار ادا ڪرڻ جو حوصلو. همٿ رکي، پنهنجو نمايان ڪردار ادا ڪرڻ جو حوصلو همٿ رکي، پنهنجي ذات تي اعتماد ڪري، پاڻ به سجاڳ رهيو ۽ ٻين کي به سجاڳيء جو پيغام ڏنو. اهو ڪتابن ۾ لکيل آهي. واهه ڪنهن خوب چيو آهي. همٿي بندو ڪندو آهي، مدد خدا کان گهرندو آهي. اهو ئي خوابن جي ساڀيان ماڻيندو آهي، جن جي حقيقتن تي پرسڪون ۽ مطمئن هوندو آهي. ٻين لاء حوصلي، شعور ۽ فڪر جون راهون هموار ڪرڻ ۾ اهم ڪم ڪيو. انهن ٻين لاء حوصلي، شعور ۽ فڪر جون راهون هموار ڪرڻ ۾ اهم ڪيو. انهن اهم ڪم ڪيو. انهن اهڙن محسنن تي ناز ڪندا آهن. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. همٿ بندو ڪندو آهي. مدد خدا کان گهرندو آهي. اهو ئي خوابن جي ساڀيان ماڻيندو آهي، جن جي حقيقتن تي پرسڪون ۽ مطمئن هوندو آهي. سڄاڻ ذهن، شعور جو اهڄاڻ، سٺي سهڻي سوچ ۽ عقل کي ڦهلايو. سڄاڻ ذهن، شعور جو اهڄاڻ، سٺي سهڻي سوچ ۽ عقل کي ڦهلايو، قدرتي مليل ڏات قدرتي مليل ڏانء ۽ ڏات جي ذريعي من موهيندڙ ذهن کي سڪون ڏيندو آهي، سڪون ڏيندو ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. همٿي بندو ڪندو آهي، مدد خدا کان گهرندو آهي. اهو ئي خوابن جي ساڀيان ماڻيندو آهي، جن جي حقيقتن تي پرسڪون ۽ مطمئن هوندو آهي. اهي ڄڻ ته فطري صلاحيتون ظاهر ڪري اتساهه جو ذريعو بڻبا. اهي ڄڻ ته فطري صلاحيتون ظاهر ڪري اتساهه جو ذريعو بڻيا. انهن جيڪا به مڃتا ماڻي آهي، تنهن ۾ هنن جون صلاحيتون ۽ محنتون ضرور شامل آهن. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. همٿي بندو ڪندو آهي، مدد خدا کان گهرندو آهي. اهو ئي خوابن جي ساڀيان ماڻيندو آهي، جن جي حقيقتن تي پرسڪون ۽ مطمئن هوندو آهي. يا الله! رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو. يا الله! رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو. منهنجا مولا زميني آسماني برن آفتن کان پنهنجي پناهه ۾ رک حفظ امان ۾ رک شيطان مردود کان پنهنجي پناهه ۾ رک همٿ توفيق ڏي مطلب نيڪ مقصد حاصل ٿين ڀاڳ نصيب ڀلو ڪر خوش خوشحال ڪر ڀاڳ نصيب ڀلو ڪر. واهه ڪنهن خوب چيو آهي. همٿ بندو ڪندو آهي، مدد خدا کان گهرندو آهي، اهو ئي خوابن جي ساڀيان ماڻيندو آهي، جن جي حقيقتن تي پرسڪون ۽ مطمئن هوندو آهي. يا ڪريم ڪرم ڪر، يا رحيم رحم ڪر.